سارے راز اڄ کھلݨ آلن میݙے نال۔ بھاویں کتی مل ونڄے، 24 گھنٹے ڈالر سٹے۔ ہائے، ہائے۔ جیڑھا گھنݨ والا ہے، او تاں آہدے مہانگی ہے، جیڑھا ویچݨ والا ہے، او تاں آہدے مہانگی ہے۔ وچھے کوئی خرید کرے نے، ٻکرے، گھٹے، لیلے، جیڑھی شے وی ہے نا، اڄ ماشاءاللہ ہک ڈالا مال دا خرید کریسوں تے ول تہاکوں ݙکھویسوں ساکوں کیا کیا ریٹ تے ملدا ہے۔ السلام علیکم، welcome to my YouTube channel ملک عارف علی۔ امید کرتا ہوں سب دوست خیریت سے ہوں گے۔ میں وی اللہ دے فضل و کرم نال ٹھیک ہاں۔ تاں ݙیکھ گھنو لوکیشن کتھوں دی ہے۔ میں پہنچ ڳیا منڈی تے، منڈی تے ڄل کریں جیڑھی شے خرید کرے نے تہاکوں ݙکھویندے ہیں۔ اڄ منڈی دا ماحول کیا ہے، ریٹ کیا ہے، لوک کیویں سودا بازی تھیندی ہے، لوک کیویں جانور وچیندن تے ڄٹ کتنا وپاری کوں منڈ کے ݙیندن تے وپاری اڳاں کیڑھے حساب نال وچیندن، ساریاں ڳالھیں، سارے راز اڄ کھلݨ آلن میݙے نال۔ کیفی برانڈ، ٻیا میݙے نال عامر بھائی، ٹھیک ہے۔ اڄ ڄل کے وچھے کوئی خرید کرے نے، ٻکرے، گھٹے، لیلے، جیڑھی شے وی ہے نا، اڄ ماشاءاللہ ہک ڈالا مال دا خرید کریسوں تے ول تہاکوں ݙکھویسوں ساکوں کیا کیا ریٹ تے ملدا ہے۔ موٹر سائیکل ساݙے ماشاءاللہ کھڑ ڳئے ہن۔ عامر بھائی کجھ آکھݨا چاہندے ہیں؟ اڄ کوئی پیسے شیسے تکڑے ہن؟ ہاں، پیسے ہن۔ پھوت پھوت نہیں مارنی، اے فیملی ممبر ہن، اوریجنل ڳالھ کرݨی۔ اڄ بھاویں کتی مل ونڄے، 24 گھنٹے ڈالر سٹے۔ اے ہݨ ایندا عقل ݙے، جتنے بندے وی میݙے نال ٹردن نا، کوئی نہ کوئی فضول ڳالھ کرن۔ کیفی برانڈ، تیݙا کوئی سوال؟ جی سائیں، میں اڄ کھوتی خریدݨ آیا ہاں۔ ٹھیک ہے، انہاں دیاں ہک کتی والا، ہک کھوتی والا، ٹھیک ہے۔ الحمدللہ، الحمدللہ، اڄ مال خرید کریسوں، انشاءاللہ نصیب وچ ہویا تاں ول تہاݙے نال ساری روٹین شیئر کریسوں۔ کاشف، تیݙا کوئی سوال؟ میں جس ٹائم منڈی دے وچ انٹر تھیساں، اس ٹائم میں جنہاں بھائی وچیندے کھڑے سن، میں انہاں کول سوال کریساں۔ السلام علیکم۔ کیا منگدے پئے وے؟ محبت کر کے۔ ماشاءاللہ دوستو، بڑا کمال دا وچھا ہے۔ ہمیں رش وݙے یو۔ ماشاءاللہ دوستو، کمال تے زبردست ماحول تھیا کھڑے۔ تے وچھے ماشاءاللہ سوہݨے سوہݨے رتے ہوئے، گلابی گلابی۔ تے کیوں؟ پہنچ ڳئے منڈی دے وچ تے انہاں کولوں پچھدے ہیں بھئی کتنے دی گاں ہے تے کیڑھی نسل دی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے کیڑھی نسل دی گاں ہے؟ جرسی نسل دی۔ جرسی نسل دی۔ کتنے دی خریدی ہے؟ اے ساری تقریباً 1.75 لکھ دی۔ 1.75 لکھ دی۔ منڈی دی کیا صورت حال ہے؟ جیڑھا گھنݨ والا ہے، او تاں آہدے مہانگی ہے، جیڑھا ویچݨ والا ہے، او تاں آہدے مہانگی ہے۔ ٻکریاں گھنݨی؟ ہاں۔ ٻکریاں؟ ہاں۔ ٻکریاں گھنݨے، او کہیں ڄلدے ہیں، ٻکریاں اوندے واسطے ابھوݨی ݙیکھݨ لنگھ ڳئے، تے کجھ میں وی گھنݨیاں۔ میرے خیال ٻکریاں تاں کھڑیاں اتھاں۔ ہاں۔ پتہ کتنے ڄلوں؟ چل کر کے۔ ہاں، ڄلدے ہیں۔ دوستو، ساݙے چینل تے نویں ہو تو ساݙے چینل کوں سبسکرائب کر گھنسو تے بیل آئیکن کوں ضرور پریس کریسو۔ اے چیک کرو۔ عامر، انہاں نال کوئی سودا وکیندے پئے۔ چل ٹھیک، میں بݨوا رہا ہوں۔ ماشاءاللہ، چنڳے چنڳے لیلے نے۔ ݙیہدے پئے وے۔ لیلے نکے نکے آئے کھڑن، پٹھوڑے نکے نکے۔ تے ماشاءاللہ زبردست تے سوہݨے سوہݨے لیلے۔ بھائی کوں ضرورت ہووے تاں لازمی ݙسیسو۔ تے وی آئی پی ماحول وی چیک کرو۔ اوئے ہوئے ہوئے۔ تے فائنلی ویندے پئے ہیں مصباح ملک کوں، مصباح ملک کوں پٹھڑے گھنݨے ہن، لیلے گھنݨے ہن، پچھ گھدے میں پتہ نہیں ہݨ کیا دی گھندی ہے یا نہ۔ ڄلدے ہیں اڳاں۔ السلام علیکم چاچا جی۔ وصلاں دا کیا ریٹ لئی پئے وے؟ 350 دا 5 کلو۔ آلو؟ 150 دا 5 کلو۔ ٹماٹر؟ 200 دا 5 کلو۔ تے اتھاں چاچو کوئی عوام گھندی وی ہے؟ ہاں، الحمدللہ۔ تہاکوں پوزا شوزا تاں مار کھڑے، تے ول عامر نال ہی مال ملدا پیا ہے۔ مال نہیں ملدا، ول انشاءاللہ اڳلی منڈی تے منگل تے چوک اعظم ویسوں، ول اتھوں مال گھنسوں۔ باقی میݙے نال اے موت ہووے تاں مال میکوں نہیں ملدا۔ تھینک کرنے ویڈیو دا اینڈ، وت ملدے ہیں ہک نویں ویڈیو نال۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔